مرحبا بكم الكل. Merci beaucoup CQNet d'avoir pensé à moi. Ça me fait énormément plaisir باش نروح de temps en temps à Tunis pour partager quelques connaissances, quelques expériences, quelques échecs aussi. Ça vous permet au moins de gagner du temps بالنسبة للكارير نتاعكم ولا بالنسبة للبروجي اللي نعملوا فيه. D'accord. Donc اليوم البريزونتاسيون نتاعي باش تكون autour des un use case ولا retour d'expérience على les SOC, les centres opérationnels de sécurité. Donc rapidement, اسمي حلمي رايس من بروموسيون انساك 2003 2004 مشيت لفرنسا تقريبا عندي توا 7 سنين. مون بوست اسمه سينيور مانجر في الياكوم في فرنسا. خدمتي كل يوم هي دو جيري دي جون دو لارجون دي بروجي دي بارتناريا. بعد شويه على البارتي تكنيك على خاطر جو ديديك سا اوز ايكيب لي بلوز اكسبيرت كو موا. دونك كنت واحد من لي فونداتور نتاع لاجونس ناسيونال دو لا سيكوريتي انفورماتيك في تونس. لي زيكيب اللي بدات الاولى باش عملت لانسي عملت اون سيرت le CERT tunisien, ou fondateur de l'OIC CERT, le CERT islamique qui regroupe les entités qui sont موجودين في العالم الإسلامي. Et j'ai eu la chance de parler ou d'être speaker panéliste في différents événements à travers le monde, في l'IT, FIRST, TFCCIR, في l'OIC CERT. J'écris de temps en temps des articles في GSMA ولا في الأكينال. Alors, كلمة صغيرة à propos d'Aliacom. Aliacom est un cabinet d'expertise dans le domaine de la cybersécurité, متواجدين في فرنسا. On a une filiale في تونس au partenariat avec le centre de cybersécurité الموجود في ماليزيا. On a réussi à faire un partenariat مع le CERT malaisien. Malheureusement في تونس مازلنا ما وصلناش نعملوا بارتناريا معاه، لكن ان شاء الله في القريب العاجل نجموا نخلطوا نعملوا un partenariat public privé sur ce domaine-là. Donc on est membre du FIRST, du TFCCIR, du CERTCC. قاعدين نعملوا في membership في l'Africa CERT, ce qui nous permet de couvrir pratiquement 24 heures sur 24 sur la plaque du cyberespace, ou 3 plaques كبار surtout la plaque asiatique اللي تجينا منها plusieurs informations concernant les cyberattaques. Alors, ce qui me passionne, je suis sensible aux invitations à sécurité, le domaine, je sens que ce sont des personnes, vous êtes des personnes passionnées. La sécurité informatique est un domaine passionnant, c'est un domaine qui fait de l'évolution pratiquement quotidienne, et que nous, c'est un domaine qui est très juteux au niveau du business. D'ailleurs, le thème نتاعكم اسمه Security Business Challenges. نعطيكم شيفر بركة باش تعرفوا اليوم مثلا فايرا اللي هي une des solutions leaders في الدومين نتاع les anti-malware ou les attaques anti-APT. الناس هذوما دخلوا للبورصة عام 2013 avec pratiquement une valeur de 300 millions d'euros، وتوا وصلت الفالور نتاعهم 4 مليارات دولار، تقريبا 9 مليارات، تقريبا أكثر 10 مليارات دولار، 10 مليارات دينار توانسي. une seule société تقريبا خمس يمكن البي نتاع تونس. كيف بالنسبه لبالوالتو جوست سولفاير مثلا شريتها سيسكو ب 2 مليار دولار، 3 براتيكمون 3 مليار دولار. شوفوا لو دومين قداش il est juteux، قداش il est معناها c'est un domaine qui est porteur au niveau du business. كلمه بارابور الرابور اللي عملته برايس واتر هاوس عملناه كونسيرنون جلوبال ستيت نتاع الانفورميشن سيكيورتي عام 2015 و2014. نشوفوا مثلا اللي الشركات في العالم زادوا الانفستيسمون نتاعهم في السيكوريتي ب 26%. في فرنسا احنا الشركات زادت الانفستيسمون نتاعها تقريبا ب 36% au niveau des budgets de cybersécurité, des budgets alloués à la cybersécurité. نشوفوا مثلا اللي الشركات الكبار في العالم تقريبا اللي الشيفر دافير نتاعهم زولونتور دي مليار، ils investissent 10 millions d'euros في السيبرسيكوريتي uniquement. معناها ils achètent des prestations, des technologies souscrivent à des services. Allez, passe. C'est un slide جوريكم في نفس الرابور بيدو اللي تقريبا ce qui tourne autour des investissements, les intentions d'investissement pratiquement tourne autour de notre sujet اليوم اللي هو tout ce qui est anticipation des attaques. خاطر فما tendance اليوم هي concernant انه ما عادش العباد ne veulent plus être réactifs au niveau de la gestion des incidents de sécurité, mais de l'anticipation. Il faut anticiper, prévoir, prédire. Et d'ailleurs les investissements autour du SOC, slide مش واضح بالكدا، ولكن les investissements autour du CIEM, threat intelligence, autour des souscriptions à des services نتاع les anti-DDoS, نتاع les authentifications fortes, نتاع gestion des vulnérabilités, etc., sont les investissements les plus élevés.
un autre chiffre باش يعطيكم une idée زاد tendance توا حتى انه الشركات موجودين باش يديليغ la partie les services de cybersécurité à des sous-traitants dans le cloud. الفكره de sous-traiter في الكلاود ولا sous-traiter outsourcer les services ولات ماتور اكثر معناها ça pénètre بشويه بشويه في l'esprit نتاع les sociétés اليوم et ça leur permet de déléguer certaines ressources et dans le service SOC معناها le domaine du cloud de la sécurité في الكلاود est un domaine qui pourrait être un domaine très intéressant dans les prochaines années. Bon, اخر شيفر بالنسبه لنا احنا هو كونسيرنون الرابور تاع جورجيا تيك اللي خرج اخر العام واللي يقول انه العالم الى بوزوان دان مليون ديكسبير دو سيكوريتي. اي دايور في الرابور هذايا يعمل معناها سي ان رابور اللي يخرج في يخص الاميرجينج سايبر ثريتس معناها يقول لك شنو لي ميناس بارمي لي ميناس سي لو مانك d'experts de sécurité et ils disent que le monde il a besoin اليوم d'un million d'experts de sécurité. احنا بيدنا في فرنسا ما فماش في المرشي ما فماش des experts de sécurité. على معناها يحب يقول مش معناها واحد يعرف يكتب انماب ولا يعرف ينستالي يعرف يخدم كالي يتسمى expert de sécurité. مش لك الدرجه ولكن في المرشي il n'y a pas de personnes assez de compétences موجودين في المرشي. Et d'ailleurs quand تشوفوا autour de vous vous allez voir beaucoup de vos collègues والناس اللي سبقوكم فما برشا منهم جاوا لفرنسا فما برشا منهم خرجوا لكندا ولا غيرها خاطر المرشي اللي en train de dumper au maximum des experts و les expertises ماهيش موجوده. Alors باش نمشيو في ساعه les activités le sujet qui nous concerne اليوم فما دو بارامتر نحب نحكي لكم عليهم qui sont les paramètres les plus importants dans notre domaine اللي هما time of detection, time of response. هذوما لي دو علاش نخدموا احنا. مش نكذب عليك باش نقول لكم راهو on va bâtir une stratégie de sécurité ou de défense bla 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 c'est pas. الهدف نتاعنا اليوم on réduit au maximum la fenêtre d'attaque. نعرفوا الناس الكل وانه on va se faire attaquer. L'OTAN s'est fait attaquer, les États se font attaquer, le CIA ou l'FBI ou les تحب عليهم se sont tous attaqués. معناها ماهمش se sont tous fait attaquer. معناها ça ne veut pas dire qu'on est aussi robuste que ces organismes-là. Donc, الخدمة الكلها اللي باش نخدموها هي de réduire, l'objectif c'est de réduire au maximum cette fenêtre d'attaque. Alors, فما حاجة importante أنا عام 2008-2009 كتبت ارتيكل في هاكي 9 على les centres opérationnels de sécurité. وكنت معناها نستنى منه الارتيكل حاجة كبيرة. bon الارتيكل il a fait flop معناها il a fait un flop كبير برشا bon dommage. Mais ça veut علاش il a fait un flop خاطر المرشي في الوقت هذاك il n'était pas mature. Et في السيكوريتي بيزنس et d'ailleurs في البيزنس الكل il faut avoir raison au bon moment. Au bon moment لازم باش تعمل tu fais du business il faut avoir raison في الوقت المناسب. لا قبل ولا بعد. نعرف اللي بالكش فيكم انتم اليوم فما ناس عندها افكار sur des projets sur des choses à développer mais كيما اي فكره مش معناها الفكره باهيه اللي مش on peut la concrétiser et en plus si on peut la concrétiser مش معناها اللي هي elle aura du succès elle aura du succès وقت اللي يلزم. المارشي في فرنسا في الوقت هذاك il n'est pas mature il était mature في les US mais في الوقت هذاك il n'était pas mature كيما اليوم المارشي في تونس peut-être il n'est pas mature pour certaines activités mais il le sera d'ici les prochaines années. Alors le centre opérationnel de sécurité c'est quelque chose qui ressemble plus ou moins à ça. والله ضحكتوني انا شفت بكري راهو تيزر بون راهو في الحقيقه مش كيف هكا كي تمشي راهو ما تلقاوش عباد هكا ميك اب ودنيا ما فماش راه بالعكس au niveau حتى au niveau de la coiffure elle est un peu aléatoire au niveau في الحقيقه معناها سي دي اكسبير يخدموا عنده قدامهم 3 4 اورديناتورات بون مي لا رياليتي بعيده شويه على الفيكسيون. Donc, le SOC, les centres opérationnels de sécurité, sont composés de 3 choses. Des outils, des technologies. Ah, c'est bon, ça se m'en fait? Oui. Les centres opérationnels de sécurité sont basés sur 3 piliers. Il y a la technologie, il y a les process, et il y a surtout les hommes, الناس. Les technologies, il كنمشي السلايد اللي من بعد ونفسر لكم شويه معناها كيفون on va éparpiller
l'organisation. Donc les technologies هما les outils تسمعوا فيهم واللي تشاهدوا فيهم اليوم واللي تشاهدوا فيهم في كل مره اللي هما كل ما مثلا les antivirus, les CM, anti DDoS, solutions d'authentification forte, gestion d'identité. هذوما هما les technologies qui sont déployées. Les process هما les process اللي يعاونونا باش نطريت الانسيدون. معناها جاتني مشكله شنو نعمل؟ احنا المشكله في السوق انك ما لازمكش معناها tu improvises. L'improvisation ما تنجمش تكون لازم تكون فما خدمه اون امون معناها نعرفوا كاتيجوري فما فما اتاك دو تيب دو نيد سيرفيس اهو البروسيس ستيب 1 ستيب 2 ستيب 3 ستيب 4 فما اتاك دو تيب مالوير ولا رانسوموير 1 2 3 4 حتى ريزوليسيون دو لانسيدون داكوردو. Je vais vous épargner le slide اللي بعده on va éparpiller donc il y a داخل حتى في وسط السوق بيدو au niveau de la gouvernance de la technologie des process فما حاجات qui peuvent être décortiquées ou des tâches qui sont de plus en plus معناها détaillées granulaires. D'ailleurs حتى اليوم معناها فما des métiers جدد قاعدين يتخلقوا اللي هما مثلا تاع ثريت اناليست سوك اناليست ما كانش موجود في الاربع خمسه سنين الاخرانيين لكن توا ولا عنده بروفيل ولا عنده كيما نقولوا مثلا قبل كان فما بين تيستور واكسبير في سيكوريتي ار اس اس اي توا فما سيكوريتي سيستم واحد ما اكسبير في سيكوريتي ريزو الاخر اكسبير في سيكوريتي اند بوينت والاخر اكسبير ثريت اناليست والاخر ثريت انتليجنس اناليست والاخر سوك اناليست حتى لي ميتيي بيدهم ils sont en train d'être de plus en plus riches. Voilà, هذايا معناها une composition plus ou moins simpliste نتاع السوق. Donc عندنا la liste نتاع les composants نتاعنا اللي هما les technologies اللي هما l'antivirus اللي هما الفايروول اللي هما l'outil de gestion d'identité, d'authentification forte, l'outil de CIEM, etc. سامحوني والليزي دايس لكن السنتر نتاعها الكل هو لو سيام. لو سيام c'est une solution qui nous permet de consolider les logs من les différents sources الكل. معناها مانيش باش نقعدوا احنا وقت يصير لنا مشكل نمشيو نحلوا الانترفاس نتاع الفايروول مثلا نشوفوا شنو اللي صار. لازمنا اون كونسوليد قبل نعملوا حاجات اون كري دي رابور دي اليرت كي فون نوز ايدي معناها اوتوماتيزي سيرتين شوز. داكور دونك لو سيام c'est un pilier, le pilier de l'activité du SOC. وكان شفتوا اللي فوقوا شويه فما ce qu'on appelle la threat library معناها la bibliothèque نتاع les attaques. البيبليوتيك هذه c'est notre base de connaissances. تقول مثلا l'atttaque هاي اللي صارت ولا اللي صارت قبل واللي صارت حتى عند ناس اخرين هما لي زيتاب نتاعها هما ce qu'on appelle les indicateurs de compromission. معناها هما les clés de registre اللي يتبدلوا هما les adresses IP اللي sont utilisés هما مثلا les types d'attaques ou les types de flux qui est envoyé. La bibliothèque elle est très utile au sein d'un centre opérationnel de sécurité. Donc on passe. Donc on a le SIEM هو le cœur قلب l'activité نتاع السوق. خاطر le SIEM il consolide les logs depuis différentes sources. Une multitude de sources معناها من toutes les sources qui crachent du log اللي génèrent du log, que ce soit des applications métiers, que ce soit un système d'exploitation, que ce soit un outil de sécurité. Ça permet de consolider ces logs là quelque part وإحنا بدنا on peut. Donc il y a une multitude de technologies. D'ailleurs حتى فما برشا des représentants تاع les technologies موجودين هنا في تونس. Et donc ça permet donc de consolider les données de format exotique, de les indexer وباش نجموا نستعملوهم معناها باش نخرجوا دي تابلو دو بور معناها باش نخرجوا دي اليرت معناها باش نخرجوا دي سكريبت peut-être qui vont automatiser des choses mais ça permet au moins de consolider ces logs quelque part pour la sécurité, pour le troubleshooting ou pour l'investigation. D'accord. Alors, à partir de ces SIEM-là, on peut créer ce qu'on appelle les règles de corrélation. شنو هما les règles de corrélation؟ هما puisque احنا عندنا plusieurs sources, plusieurs logs جايين من plusieurs sources. نجموا on crée un scénario. شو نقولوا مثلا؟ نقولوا إذا كان عندنا نفس اليوزر اي دي مثلا ولا نفس النوم d'utilisateur le mot de passe utilisé pour faire une connexion نفس المود باس والutilisateur مستعمل من 3 adresses IP différentes, c'est que voilà من 2 adresses IP différentes en même temps, c'est que ça va pas. C'est qu'il y a quelque chose qui ne va pas. متفاهمين؟ نقولوا مثلا إذا كان عندنا مثلا في البروسيس نتاعنا l'utilisateur ولا الكولابوراتور يبوانتي لبرا وبعدها يدخل يستعمل البادج هذاك باش يعمل l'autentification نتاعو باش يسو كونكت.
اذا كان السيكل هذاك ما باتجاش اما يساي كونكتي سي كيل يا كيلكو شوز كي فا با داكوردو نجموا حتى نمشيو بلو لوان حتى كان عندنا دي بروسيس نتاع نزيدوا ان يوتيليزاتور مثلا انت باش تمشي لشركه توا كي سو ريسبيكت باش تزيد ان يوتيليزاتور فما بروسيسوس مش تكلم واحد تقول بربي زيدني لا لا مش كيك تعمل اون دوموند هذيك اللي فاليدي بعد تمشي من الهيلب ديسك تمشي للسيستم باش يزيدوكم كون طونك يوتيليزاتور بعد توصل لك اذا كان دونك احنا نجموا نشوفوا مثلا انه في الهيلب ديسك مثلا ما فماش انريجسترمون تاع اليوتيليزاتور هذايا اما في السيستم في اللاتي زدناه دونك هل الكوريلاسيون ما بين هذو الزوز اون بو لا تيستي والا مثلا نجموا نقولوا نعم مثلا احنا فما شونجمون دو كونفيغوراسيون تاع لي زوتي دو سيكوريتي نتاعنا مع نص الليل سكي ني با نورمال معناها اذا كان فما شونجمون دو كونفيغوراسيون في الكور دي ريزو مع نص الليل سا فو دير كي يا كيلكو شوز كي نفا با هل لي ريغل دو كوريلاسيون كلهم سون امبليمونتي essentiellement au niveau du ciel. لكن شفت اللي حكيت لكم عليه من الكل وفات كنت حتى اليوم شيء هذا مازال ني با ماتور. اليوم حسب لي ستاتيستيك نتاع فاير وحسب لي ستاتيستيك الموجودين في الدومين نتاعنا دونك يظهر لي الانترنس 2016 نتاع فيريزون الموين باش نفيقوا باتاك صارت اون اتاك افونسي الي دو 145 جور 200 يوم معناها براتيكمون 145 و 200 جور بعد ما تصير اون اتاك وقتها عندنا لي تراس باش نفيقوا بهم حاطين اللي تحبوا عليه حاطين السوق والانتي فيروس والفاير وول وحاطين وشرينا وعملنا لانتي ديدوس وعملنا كل شيء لكن في الاخر اوني تري اون روتار بارابور او بيرات علاش اوني اون روتار على خاطر الناس هذوما عندهم دي تول كيت دي زوتي فوالا دي زوتي افونسي الوغ علاش اسونسيالمون سا كنذكروا بكري شويه وقت اللي بديت قلت لكم راهو لي زيليمون لي بلوز انتريسون لي بلوز اوتيل ولا لو بيليي ريال تاع السوق هو ليتر هيومان داكوردو مي المشكله اللي معناها لي زيكسبير دو السوق بخي وكركا هاد الشيخ يقول لك هاكا حطينا لي بوكس وعملنا لي زاليرت يا خويا انا راني راني المور ديتيكتينا اون كونتر بارتي من الجهه الاخرى عندنا ناس كي سون كيما نقولوا احنا بالتونسي حاطك في مخه معناها هو حاطك ماشي يفا تاتاكي يفا تروفي تو لي مويان ينجم يدخل من ان يوتيليزاتور يبعث له حاجه ينجم هو بيدو يوتيليز دي سي تكنيك دو هاكينغ مي il est déterminé il est skilled معناها il est très compétent وماهوش وحده داكوردو دونك ما بيناتهم هذم الزوز ايفيدامون ظاهر شكون باش يربح وظاهر اليوم حتى العركه شكون رابح اليوم دونك لي بيرسون وعلاش اليوم احنا مثلا في كومباني داتا كيما في ساندوارم ولا الزكاك اللي صارت مثلا على باوستورم اللي هي سيت اون اتاك هي سيبلي لي زيكيب اللي تعمل في اللونكيت على الطائره الماليزيه اللي تحت في اوكرانيا معناها الناس هذوما يزون بو réellement avoir le rapport نتاع l'investigation قبل ما يخرج للميديا قبل ما تصير الفاليداسيون نتاعو دونك ils ont en avance ils ont des tools معناها des outils qui sont très avancés معناها عندهم كيت نتاع دي زيرو داي عندهم كيت نتاع دي زوتي داتاك بيرسوناليزي عندهم زاد دي ريزو معناها نتاعهم هما كي بارتاج ما بيناتهم دي سيرفيس ونجموا سو بارتاج حتى بيدهم لا تاج دون اون اتاك عندهم برشا فلوس على خاطر لي زاتاك افونسي اليوم كلها مموله ما نكذبش عليكم اترافير دي زيتا ولا دي زورغانيزم تابعين دي زيتا دايور كي قلت لكم معناها الاتاك اللي صارت بالنسبه للكومباني اللي تعمل في الانفستيغاسيون معناها لو بيي كي فيزي هو لا روسي دونك اسونسيالمون سكي سي باسي سي كو بوتونسيالمون لا روسي معناها فينونسي سيت اتاك لا دونك عندهم زاد اوسي دي سيرفيس في الدارك نت وعندهم دي تكنيك ديفازيون مثلا نحن تو اللي فقناه لساعات في بعض الاحيان وقت لو تريت دي انسيدون نجي عندنا دي زاتاك مثلا معينين على سيت ويب بدنا نخدموا فيها لاتاك وشيء اور فينالمون لاتاك ريال اللي دو لوتر كوتي سي سكون ابيل لا ديفيرسيون معناها لي بيرات يعملوا في الديفيرسيون يخليك تتلهى بحاجه وهو لاتاك نتاعو ريال elle se passe autrement. Elle se passe, il va cibler des utilisateurs, il va construire un scénario pour attaquer les entreprises. Mais là, un des slides les plus importants, je suis désolé, je ne peux pas aller détailler برشا السلايد هذايا على خاطر في بالي 10 دقائق في بالي
دونك معناها ملي جو باش نحكي لكم شويه شنو ما توا اش معناها انسيدنت هاندلينغ على شاس دو لانسيدون. دونك في الاخر لو بلوز امبورتون هو ليتر هيومان. وليتر هيومان لازم يبدل من معناها لي زيكسبير دو سوك doivent changer complètement d'attitude, doivent anticiper l'attaque. لازمنا on anticipe l'attaque. نفيقوا بها قبل ما تصير. نفيقوا بها à travers ce qu'on appelle les signaux faibles. اش معناها لي سينيو فيبل؟ معناها وقت اللي احنا عندنا ديزاليرت ولي دي اس ديتكتي وكل شيء هذاك سي تري امبورتون، لكن لازمنا نشوفوا نمشيو نلوجوا على لي بيست لي بريمير بيست دون اتاك. مثلا تجي عندكم ان سيت ويب تشوفوا تلقاو الكاونت نتاعو في البروكسي معناها il s'est connecté فما 2 3 utilisateurs se sont connectés 2 3 fois uniquement dans la journée. وسيت ويب اسمه xyzuw.com وموجود بالحق. Donc, c'est là où on se pose des questions. تقول أنت كيفاش les utilisateurs نتاعي ils se connectent الحاجة كيف نكا. Donc, وهذوما les DGA, les algorithmes de génération automatique de domaine موجودين وحتى العباد دونك وقت اللي تصير لي زاتاك توا لي بيرات يشريوا بال 20 30 دومين بالتيب هذايا النوم تاعو الياتوار. Donc c'est là où il faut creuser. C'est là où il faut y aller. Ce n'est pas uniquement في الداشبورد اللي خرجت لكم الاليرت في الفايرول. Il faut aller chercher les signaux faibles. فما حاجه اخرى هي لوبتيميزاسيون دو تريتمون دي فولس بوزيتيف. احنا توا او فما برشا اولاد نشوف فيهم لهنا معناها سوزون دي زيكسبير نستفهم شويه في الدومين. مشاكلنا احنا انه فما برشا دي فولس اليرت سكون ابيل لي فولس بوزيتيف. لا ريغل نيميرو 1 سي دو مينيميزي لو تريتمون دي فولس بوزيتيف. نختاروا 15% وكهو اي اون اسيم لو ريسك ونقولوا لي 85% مش مشكل باش نركزوا كانش على 15% خاطر سا كونسوم سينون انورميمون دو تون. فما حاجه اخرى اللي هي لا كرياسيون دو سكون ابيل لي بيز لاين. مثلا نجيو نقولوا احنا دون لا موين احنا عندنا في السوق مثلا 20 يوتيليزاتور بار جور الكونت نتاعهم فيرويي. داكوردو نقولوا هذيك الموين عندنا مش معناها اشاك فوا كي ان كونت فيرويي باش نعمل ان بروسيس لا. وقت اللي يولي البورسونتاج دوبل يولي 40 بارابور 20 وقتها يا كيلكو شوز كي فا با. داكوردو دونك اون كري دي بيز لاين في الكومبورتمون نتاعنا. مثلا بالنسبه ليزاليرت نعرفوا كل نهار قداش نبلوكيو ترافيك، كل نهار شنو قداش اون اوتوريز دو ترافيك. لو جور اون ا اون ايفولوسيون دو 20% دو 30% سي ا بارتير دو لا كيل فو كروزي. الحاجه الرابعه هي لا ديتيكسيون دي انومالي، معناها الخدمه كلها في ديتيكسيون دي اكتيفيتي نورمال ou l'analyse comportementale. مثلا une assistante de direction qui se connecte نهار السبت à 2h du matin, ce n'est pas normal. C'est une activité qui n'est pas normale. خاطر dans la moyenne une assistante de direction الكونيكسيون تاعها من نهار الاثنين 8 نتاع الصباح حتى نهار الجمعه 7 نتاع الليل. الحاجه الخامسه اللي قاعده تصير سي اوتوماتيزي او ماكسيموم لو تريتمون دي انسيدون. توا اليوم مثلا فما دي تكنيك موجودين اليوم نحطوا ان اجون في كل بوست دو ترافاي ونبعثوا له لاجون هذاك ان فلو ونقول له راهو لي زانديكاتور دو كومبروميسيون هذوما وقت تلقاهم اوتوماتيكمون تعمل tu bloques les connexions ولا tu bloques le fichier. Donc حتى l'intervention نتاع سكون ابيل توا اليوم لي زو دي ار حتى l'intervention نتاع les équipes elle est معناها minime ou elle se focalise uniquement sur l'essentiel. كيف دونك définir une stratégie على الفاست انسيدنت ريسبونس. معناها توا احنا نحكي لكم على شركات انا الكليونات نتاعي اصغر كليون تقريبا عنده 3000 بوست. 3000 بوست معناها مش لكل بوست صارت له انفكسيون يفا سي ديبلاسي. في الاخر يولي il faut faire quelque chose pour prendre la main à distance. تاخذ la main à distance sur le poste de travail تعمل له الدمبيل والرام تخرج له لي زانديكاتور دو كومبروميسيون تعمل فورنسيك à distance تجيب لي زيفيدونس تعملهم لاناليز. معناش وقت انت باش تهز وتمشي في الكلاسيك وتعمل كوبي تاع الديسك وتعمل لاناليز هذاك ما عادش عندك وقت. على خاطر كما قلت لكم من الاول لو بوت نتاعنا سي دو ريدوير او ماكسيموم سيت فينيتر داتاك. اي بي لا ديرنيير بارتي اللي هي سكون ابيل اكتور مانيبيوليشن. توا التوندونس قبل وقت اللي بدينا احنا اول ريفليكس نعملوه كي تصير اتاك ديبرونشي البوست دو ترافاي الاورديناتور نحي له الكابل وانت مرتاح وقتها. لكن توا ما عادش الشيء هذا لانه البيوت نتاعنا احنا سي دو كومبروندر البيرات شنو في مخه شنو يحب يعمل. دونك احنا وقت اللي اون في اون ريبونس دانسيدون اون ليس بونسي نخليه يخمم انه الى رياليزي سيت اتاك. On collecte au maximum ces évidences-là.
D'accord. Donc on le laisse croire, il fait son attaque, son attaque se poursuit, on collecte au maximum les évidences باش نفهموا البيرات شنو derrière, شنو les outils يستعمل فيهم, شنو les indicateurs نتاعو, شنو les IP, شنو les outils, les techniques اللي يستعمل فيهم. Alors je نعطيكم ان كا اللي ما صارش فيه هذايا. احنا le 12 janvier اللي فات صارت لنا une information, معناها جانا un client, il nous a informé qu'il subit une attaque de type DDoS. Et pourtant, le client a les moyens internes. Donc, on a été informé 2 ou 3 jours après le début de l'attaque. On l'a accompagné jusqu'à la fin de l'attaque. Donc, le 7 janvier, 7 janvier, بدات l'attaque. Donc, شنو اللي عملنا؟ احنا donc finalement كي تشوفوا l'attaque شنو اللي صارت؟ معناها البيرات يبعث له في 21 جيجا par jour de déni de service. Bloquer les IP, bloquer les connexions, حاسينه يخسر له فلوسه. Vraiment, il a bloqué complètement l'accès. 21 giga par jour على les adresses IP نتاعو sortantes. والمشكله في هذا الكل انه les adresses IP ماهمش جايين من بلاصه برك، جايين من العالم كله. داكور. دونك الانترفونسيون نتاعنا احنا كانت ان هو le client il a déjà un SOC, عنده déjà les activités, il nous a confié يحب يفهم شكون السورس داتاك وعلاش يعمل في الاتاك هذه. يحب يفهم شنو qu'est-ce qui se passe. D'accord. Donc il nous a confié la coordination avec les centres الموجودين في العالم, puisque احنا عندنا des partenariats à travers le monde. Donc pour باش نفهموا شكون هم les IP هذوما وعلاش يعملوا في attaque de type DDoS. Donc احنا on a fait la coordination مع des équipes موجودين في تونس, في اليابان, كوريا du Nord, في برشا بلايص à travers le monde. وفي الاخر معناها l'attaque s'est avérée c'est un botnet. Le botnet هذا il a comme cible, il a cette adresse IP là ou ces domaines là. Donc عملنا وقتها عملنا ce qu'on appelle معناها الثريت اناليسيس. معناها مشينا ما نجمنا نعملوا حتى شيء. دونك مشينا عملنا une ريشيرش في الانترنت. سيد احمد بن سويح هو كي ديريجي لوبيراسيون, نجم نحكي لكم عليها من بعد. دونك هنا ريشيرشي, قعدنا نخدموا في لي فورums دو ديسكوسيون, في لي كانو يرسي, في لي باست لين, نلوجوا اسكو il y a des traces معناها نتاع une attaque de ce type là. Donc الخدمه هذه خدت لنا شويه وقت en utilisant des mots clés اللي هما مثلا les IP, les domaines, les IP sources. Donc في الاخر اللي فقنا به انه فما ديجا في ان دي فورums داتاك فما كيما نقولوا احنا دي تراس اللي فما une tentative ولا une préparation d'une attaque qui va cibler les domaines تاع الكليون نتاعنا. à partir de là donc on a pu récupérer اسم البيرات, les comptes نتاعو في تويتر, les identités نتاعو, سكايب نتاعو. donc on l'a identifié et finalement hop, j'espère qu'il ne se venge pas là. Oui. Hop, voilà. D'accord. Donc il s'appelle Kevin Haj, عمره 20 سنة ولا يدري 20 سنة يتكلم. donc il a pu bloquer un très grand client. معناها c'est une multinationale, le chiffre d'affaires نتاعها des milliards de dollars وحده. Et avec ça. Vas-y. Donc c'est un service موجود في الدارك نت كما شفتوا تو تسمعوا كما نقولوا firewall as a service ولا les SaaS. فما في الدارك نت ce qu'on appelle les cyber crime as a service. 19 bitcoin, شرى 19 bitcoin, il a bloqué ce client là. Il l'a bloqué complètement من داره في سويسرا. Il a bloqué, il a causé peut-être des centaines de milliers d'euros de pertes. Donc finalement كي نرجعوا لليوز كيس اللي حبيت نقوله لكم في اخر البريزونطاسيون, اللي لو كان احنا جينا قبل الاتاك, لو كان عملنا une بوليتيك سوك توا بازي على الانتيليجنس, معناها بازي على l'anticipation, راه ما وصلش لك. لو كان le SOC نتاع ce client là, il a anticipé l'attaque, il a défini البيريمتر نتاعو وقال انا توا لازمني نعرف الكوميونيتي نتاع البيرات ولا الكوميونيتي اللي صايره, est-ce qu'il y a des attaques en cours, est-ce que فما حاجات en cours qui vont me cibler. Peut-être très probablement cette attaque là elle aurait été معناها évitée. Donc finalement, le niveau de maturité de la cybersécurité est en train d'évoluer من مرحلة الرياكتيف إلى مرحلة البريديكتيف. Et d'ailleurs, أنا كنت في الدوحة il y a 2 semaines. قابلت مع
يونيفرسيتي في اسبانيا. الخدمه نتاعهم كيفاش يعملوا ليرنينغ ماشين باش يقولوا اذا كان صارت مشكله بوليتيك في البلاصه هذه، واذا كان فما جروب دو بيرات حكى على الحاجه هذه، واذا كان فما زيرو دي في الوقت هذايا، معناها ديريكتومون فوالا لاتاك اللي مش تصير ومش سبلي كي فا سيبلي سي بيريمتر لا. ويزون ريوسي اليوم، يزون معناها اون ماشين، ستيت ماشين تقريبا البيرتينونس نتاعها اللي دو 90%. La prochaine étape, Inch'Allah, vous aurez, si vous êtes, j'aurai le plaisir d'écrire un article في e-forensic magazine اسمه Emerging Defense Strategies. إذا كان vous êtes intéressé, ça me ferait plaisir. L'article هذا ne fait pas le flop نتاع l'article الأول. Moi, j'aurai votre retour, Inch'Allah. Dernière chose avant de terminer, فما un projet qui me tient à cœur. سيد احمد العملاوي اللي بريزونتي كما تعرفوا اليوم الامور قاعده تتبدل ولي زاكسيون سوفرين ولي سوليسيون سوفرين سون لا سوليسيون اليوم لاي دوله تحترم روحها. جمعيه سيكورينيتس elle s'est engagée depuis 2015 pour réfléchir à mettre en place un système d'exploitation tunisien. On a avancé très peu. Les deux systèmes d'exploitation اسمهم Cartag OS, Cartagos et Safe. Pour ceux qui sont intéressés, ou que l'ISAT est intéressé de nous aider, ça sera, on sera vraiment reconnaissant. Merci beaucoup.